بسم اللہ الرحمن الرحیم۔ شروع گوں اللہ ءِ نام ءَ کہ باز مہربان و بے اندازہ رحم کنوک انت۔ عبس وتولی۔ دیمی ترشپ کرت و مانی نیاورت۔ أن جاءه الأعمى۔ پمشہ کہ آئی گورا اہتت نابینا۔ وما يدريك لعله يزكى۔ تو چے زانئے بلکہ آئی ارادہ ہست پاک و پاکیزگی۔ أو يذكر فتنفعه الذكرى۔ یا پنتے گوش بداریت و آرا فائدہ بدنت اے پنتے گوش دارگ۔ أما من استغنى۔ بلے آ کسے کہ بے نیاز انت۔ فأنت له تصدى۔ تو ہمائی گورا دلگوش گور کنوک ئے۔ وما عليك ألا يزكى۔ تئی سرا ڈباہے نیست اگر آ پاک و پاکیزہ مہ بیت۔ وأما من جاءك يسعى۔ بلے ہما کس کہ تئی گورا کیت انت پہ اشتاپی۔ وهو يخشى۔ کہ آ چہ اللہ ءَ ترسوک انت۔ فأنت عنه تلهى۔ گڑا تو بئے چہ آئی غفلت کنوک۔ كلا إنها تذكرة۔ چو نہ انت کہ تو کرتا، حقیقت ءَ اے قرآن یک پنتے۔ فمن شاء ذكره۔ پہ کسے ءَ کہ بلوٹیت چہ اشی پنت بگیت۔ في صحف مكرمة۔ اے ہست انت ماں کتابانی تہا شرف داریں۔ مرفوعة مطهرة۔ درجہ ءَ برزین و پاک و پاکیزئیں۔ بأيدي سفرة۔ من دستائیں نبیسوکانی۔ كرام بررة۔ مڑادار و نیک کردارینانی۔ قتل الإنسان ما أكفره۔ لعنت کنگ بوتگ انسان وتی کفر ءِ سبب ءَ۔ من أي شيء خلقه۔ چہ چی چیزے ءَ آرا پیدا کرتگ اللہ ءَ؟ من نطفة خلقه فقدره۔ چہ یک ترمپے آپ ءَ پیداگی کرتگ و اندازہ مقرر کرتگ۔ ثم السبيل يسره۔ پدا راہے پہ آئی آسان کرتگ۔ ثم أماته فأقبره۔ پدا کشیتی و پدا قبری کن۔ ثم إذا شاء أنشره۔ پدا وقتی کہ بلوٹیت پدا زندگی کن۔ كلا لما يقض ما أمره۔ گڑا پرچہ نہ کرتی ہما کار کہ پرمایگ بوتگ؟ فلينظر الإنسان إلى طعامه۔ باید انت کہ بچاریت انسان وتی ورد و روزی ءَ۔ أنا صببنا الماء صبا۔ چون ایر رہت ما آپارا یک عجبیں پیمے ءَ۔ ثم شققنا الأرض شقا۔ تل جت زمین ءَ را ما عجبیں تل جنگ۔ فأنبتنا فيها حبا۔ کہ رودینت من زمین ءِ تہا دانگاں۔ وعنبا وقضبا۔ و رودینت ہنگور و سبزی۔ وزيتونا ونخلا۔ و زیتون و مچ۔ وحدائق غلبا۔ و باز درہچداریں باغ و بکل۔ وفاكهة وأبا۔ و بازیں نیوگ و کاہ۔ متاعا لكم ولأنعامكم۔ نفع و فائدہ ءِ چیز پہ شما و پہ شمئے رہندہ و دلوت۔ فإذا جاءت الصاخة۔ پدا وقتی کہ بیت انت چیہال ءِ توار۔ يوم يفر المرء من أخيه۔ روچے کہ تچیت و چیر بیت مردم چہ وتی براتا۔ وأمه وأبيه۔ و چہ وتی ماتا و چہ وتی پتا۔ وصاحبته وبنيه۔ و چہ وتی جنین و چکا۔ لكل امرئ منهم يومئذ شأن يغنيه۔ پہ ہر یکے ءَ آ روچا بیت یک حالتے کہ آرا بس انت۔ وجوه يومئذ مسفرة۔ بازیں دیم بنت آ روچا روشن۔ ضاحكة مستبشرة۔ ہندان و شاتکامی کنان۔ ووجوه يومئذ عليها غبرة۔ و بازیں دیمے بنت آ روچا دنزین۔ ترهقها قترة۔ مان پوشیت آیانا تہاری۔ أولئك هم الكفرة الفجرة۔ ہمیش انت کافر و بدکردیں مردم۔